کنجوس نہیں دیو لگے برادری نہیں دیو لگی شودے تے کوڑے تے لولے تے لنگڑے نہیں دیو لگے باپ پیسے دے پتر نہیں دیو لگے پراپتیاں تے جائیداد پیچھے مرنے والے داد نہیں دیو لگے نصیر الدین نو آنے والی نسل دے گی جب تک میری آواز زندہ ہے یاد رکھو جیتے جی قدر بشر کی نہیں ہوتی پیارے یاد آئے گی تجھے میری وفا میرے بعد آج تو میں چپنا جس دن میں دنیا تو ٹر گیا تینو پھر پتہ لگ سی کہ تساں وچوں خانقاہاں وچوں بندہ ہی کوئی نہیں رہا ساریاں خاموش ہو گیا جرات والا کوئی بندہ نہیں رہا نے سارے نوٹ بلیٹنے والے ہاتھ چمانے والے پوجا کرانے والے پیر رہ گئے نے اللہ دا راہ دسنے والا کوئی نہیں نے سارے بت بن کے بیٹھے الا ماشاءاللہ جس اللہ بچایا وکری گل ہے